ሰላም ዝኸበርኩም ተኸታተልቲ መደብና ንሎሚ ዓርቢ ዝተዳለወ እዋናዊ ጉዳይ ዘተኮረ ኣለና እሞ ንሰናይ ምክትታልኩም ኣቕዲምና እናመስገና ናብቲ ጉዳይና ክንሰግር። ቀዳማይ ሚኒስተር ኢትዮጵያ ኣብይ ኣሕመድ ዓሊ ብ28 ሕዳር ብመራኸቢ ብዙሃን ፌስቡክን ትዊተርን ኣብ ዝሃቦ መግለፂ ንርእሰ ከተማ ብሄራዊ ፌደራላዊ መንግስቲ ክልል ትግራይ ዝኾነት ከተማ መቐለ ኣብ ትሕቲ ቁፅፅር ሓይልታት ምክልኻል ማእከላዊ መንግስቲ ኣትያ ድሕር ምባል ንመሪሕነት ህዝባዊ ወያነ ሓርነት ትግራይ ህወሓት ሓይልታቱን ንምድምሳስ ዝተኻየደ ሳልሳይን ናይ መወዳእታን ስርሒት ከም ዝተዛዘመ ገሊፁ። ኣብይ ኣሕመድ ነቲ መግለፂ ዝሃበ ኣቐዲሙ ነቶም ጁንታ ምባል ክገልፆም ዝቐነየ መሪሕነት ህወሓት ሓይልታቶምን ምልሻን ኢዶም ክህቡ ክልተ ግዜ ነናይ 72 ሰዓታት መጠንቀቕታ ድሕሪ መሃውን ዝሰምዖ እዝኒ ምስኣኑን ሳልሳይን ናይ መወዳእታን ስርሒት ከካየድ ድሕሪ ምእዛዝን ኮይኑ ኣብ መግለፂኡ ሕጂ ተሪፉ ዘሎ ናይ ፖሊስ ስራሕ ኮይኑ ላዕለዎት ሓለፍቲ ህወሓትን ኣድለይቲ ዝበሃሉ ሰባትን መልቃምን ምዃኑ ሓቢሩ ነይሩ። ነቲ ኩናት ዝመርሕ ዘሎ ሌተናንት ጀነራል ባጫ ደበለ ብወገኑ ኣቐዲሙ ተማሪኹ ተባሂሉ ነይሩ እንተኾነ ንሱ እቲ ተማሪኹ ዝብል ወረ ባዕሉ ዘናፈሰ ወረ ከም ዝኾነ ብምግላፅ ከተማ መቐለ ኣብ ትሕቲ ቁፅፅር ከም ዝኣተወት ገሊፁ። እንተኾነ ክልቲኦም መራሕቲ መቐለ ከም ዝተተሓዘት እኳ እንተገለፁ ከምቲ ኣቐዲሙ ከተማታት ትግራይ ክተሓዛን ከለዋ ናይተን ከተማታት ብስእሊ ዘሰነየ ዝውሃብ ዝነበረ መግለፂታት ዛጊት ናይታ ከተማ ምስሊ ከይተዘርግሐ ስለ ዝቐነየ እዚ ድማ እታ ከተማ ብሓቂ ድያ ኣብ ትሕቲ ቁፅፅር ኣትያ ናይ ዝብሉ ሰባት ቁፅሪ እናዓበየ ክመፅእ ቀኒ ነይሩ። መቐለ ኣብ ትሕቲ ቁፅፅር ኣትያ ተባሂሉ ድሕሪ ዝተዋሃበ መግለፂ እውን ኣብ ልዕሊ ዝካየድ ዝነበረ ብከቢድ ብረትን ነፈርትን ኩናትን ዝተሰነየ ደብዳብ ከም ዝቐፀለ ድሃይ እቲ ልዕሊ ፍርቂ ሚልዮን ዝግመት ህዝባ ዛጊት ንማሕበረሰብ ዓለም ኣይተዋሃበን ዘሎ። ማሕበር ቀይሕ መስቀል ሆስፒታል እታ ከተማ ሕፅረት ቀረብ መድሃኒትን ኣጋጢምዎ ከም ዘሎ ንሬሳታት መኽደኒ ዝኸውን ልብሲ ከም ዘይብለን እኳ እንተገለፀ ኣብ ልዕሊ ሰብን ንብረትን ዝወረደ ሓፈሻዊ ጉድኣት ግን ኣይዘርዘረን። ከተማ መቐለ ኣብ ትሕቲ ቁፅፅር ኣትያ ተባሂሉ ድሕሪ ዝተዋሃበ መግለፂታት ብተመሳሳሊ መዓልቲ እውን ህወሓት ናብ ኤርትራ ከተማታት ኣስመራን ባፅዕን ከባቢ መንደፈራን 6 ሮኬታት ከም ዝደርበ ዲፕሎማስያዊ ምንጭታት ኣረጋጊፆም። ህወሓት ኣቐዲሞም ብ27 ሕዳር ብዓይነቱ ዝተፈለየ ቃልሲ ከነካይድ ኢና ኢሎም ምንባሮም ድሕሪ እውን ብሰራዊት ማእከላይ መንግስቲ ተመንዚዐን ከም ዝነበራ ዝተገልፃ ከተማታት ኣክሱምን ዓድዋን ዝርከብኦ ሓያሎ ከባቢታት ዳግማይ ናብ ኢድ ህወሓት ኣትየን ኣለዋ ዝብል ወረ ይናፈስ ኣሎ። ካብ መቐለ ትሓልፍ ዝነበረት መደበር ፈነወ ቴሌቭዥን ንገለ እዋን ኣቋሪፃ ድሕሪ ምፅናሓ ዳግማይ ካብ ፀቢብ ስቱድዮ ናብ ኣየር ክትምለስን ከላ ኣብ ዝሃበቶ ዜና ሓንቲ ክድብድብ ዝመፀት ነፋሪት ተሃሪማ ከም ዝወደቐትን ኣብራሪኣ ኣብ ትሕቲ ቁፅፅር ከም ዝኣተወን ሓቢራ። ፕረዚዳንት ክልል ትግራይ ዶክተር ደብረፅዮን ገብረ ሚካኤል ምስ ማዕከን ዜና ሮይተርስ ኣብ ዝተፀሓፎ ናይ ቴሌፎን መልእኽቲ ኣብ ከባቢ ከተማ መቐለ ከም ዘሎን ነቲ ወራር ናይ ፋሽስቲ ዝብሎ ኩናት ኣብ ምምካት ከም ዝርከብን ክገልፅ እንከሎ ናብ ደቡብ ሱዳን ተጓዒዙ ምስ ፕረዚደንት ግብፂ ዓብደልፋታሕ ኣልሲስ ተራኺቡ ዝብል ወረ ድማ ነፂግዎ ኣሎ። ኣብ ትግራይ ኣብ ዝካየድ ዘሎ ብማእከላይ መንግስቲ ግን ከም ዝተዛዘመ ዝግለፅ ዘሎ ኩናት ሰራዊት መንግስቲ ከተማታት ጥራይ እናተቋፃፀረ ክጓዓዙ ብምፅንሑ ብጎቦታትን ስንጭሮታትን ዝተመልአ ዝበዝሕ ቅርፂ መሬት ትግራይ ገና ኣይተቋፃፀረን ዘሎ። በዚ ምክንያት ቁፅሮምን ዓጢቆሞ ዘለው ኣፅዋርን ዘይተፈልጠ ሓይልታትን ምልሻን ትግራይን ደገፍ ህዝቢ እንተረኪቦም ደጀን መስሪቶም ዳግማይ ናይ ደባይ ተዋጋኢ ቃልሲ ከካይዱ ዘለዎም ተኽእሎ ኣዝዩ ዓብዩ። ኣብ መንጎ ክልል ትግራይን ማእከላይ መንግስትን ብሓፈሻ ኣብ መንጎ ህወሓትን ብዶክተር ኣብይ ኣሕመድ ዝምራሕ መንግስትን ድማ ብፍላይ ዘሎ ዘይምርዳእን ፍልልያትን ብሰላማዊ መንገዲ መዕለቢ እንተዘይተገይርሉ ኣብ ሰሜን ኢትዮጵያ ከምኡ ውን ቀርኒ ኣፍሪቃ ዝተናውሐ ዘይምርግጋእ ክህሉ ዝዓበየ ተኽእሎ ኣሎ። ነዚ ብምርዳእ እዩ ዝመስል ሕቡራት መንግስታት ኣሜሪካ፣ ሕብረት ኣፍሪቃ፣ ኤውሮጳዊ ሕብረት ውድብ ሕብራት ሃገራትን ዝርከብኦም ዝተፈላለያ ሃገራት ዓለምን
ودباتن قجت تقراي بسلام كفتحن هتوز معلبي خقبرولن قبل علي سلام وعن سبات زقبر بدل دو كبل كابيت نبروتهم زتا مازابولو أهزاب هتوز رديئت كقبرولن زتوع عزلوع صحفي وطاء قديات حبرات منقستات أمريكا مايك بومبيو مسك أدامي منيستر أبي أحمد أبز قبرو ناي تيلوفون زررب كالولو كل التقراي هتوز معلبي كناريلون هناتي ما أدي زررب سلام بمكياد نباري سلام كمزي سأوي علون وانا تحفي ودو حبرات هاقرات أنتونيو قترز بوغنو ناب أبي أحمد بمروال قبل علي سبات ملو سبقاوي مسل كخبرن ناب ستوغوزو سبات سبقاوي حقز كل أخ من قد خفت دما تأوي عو بارلاما أوروبا وحبرات بوغنو أبتقراي زكايد زولو كويناتن قبل علي هزبي زور زولو بدلن أزي كمزة تحساسوون بمقلات بحبرة أفريقيا أزجمرة زرب سلام كمزة قفوون نخطل زتبابع تقوي عم انتو غنى ما كلاي بيت صحفتو أبكتما أدي سابا زغنى حبرة أفريقيا بأبي أحمد كمتي زدلة كبرة أيتو هابون قجت تقراي نمشنقال حبرة أفريقيا زتمزوزو بريزدنت لايبيريا موزامبيكن دوبو أفريقيا نبر مالت بقدم تخطل إلن جونسون سرالف جواخيم تشانون كاليما مودلانتن مسك داي مينستر ابي احمد مزراب اب اديس ابا ابز اتولو مجمرتا كزراربم قرب كم زينبره تحار مسكال اوت سبع سلطان كزراربو خمس غبره دحار دما نسوم اب كتم اديس ابا انهالو نتي سالساين موداتان زبولو سرحيت متقعتين كمز تاوجه غليصوم እዚ ድማ ኣብ ልዕሊቲ ግጭት ኣፍሪካ በኣፍሪካውያን ክፍትሕ ኣለዎ ኢሉ ዝኣምንን ሓደ ካብ መሰረታዊ ዕላማታቱ ዓንድታቱን ዝኾነ ሕብረት ዘለዎ ንዕቀት ከም ዘርእን ሕብረት ኣፍሪካ ብወገኑ ኣብታ ብተደጋጋሚ ብግጭታት ትሕመስ ሃገር ኮፍ ኢሉ ግጭታት ኣብ ምፍታሕ ተሪር ስጉምቲ ክወስድ ዘይከኣለ ድኹም ሕብረት ኮይኑ ይቕፅል ምህላው ማዕከናት ዜና ቢቢሲ ኣብ ዝሃበኦ ትንታኔ ገሊፀን ሃገራትን ውድባትን እቲ ግጭትን قبل علي هزبي زوردن بدلات دو كبل أبزوع على زلوا أوان أبي أحمد نبارلا مهجرو أبزهابو مجلتن ناي ملسن حطن أوانن سراويت مكلخل أبز جبر ومتقعتي يخن دبدب تسعة تسعة ميتاويت علامة أم كم زهرمون حدو كاي يخن سلام عوسب كم زي تقتله زخنة يخن نبرت كم زي عنوه إزد ما سراويت ناي زخنة تخن ناي كال أحجر كريو زيك البقعة زرقالو أقات أم كمزنا بردما قليتو بناي مقالة سرح الدما حادة سبون كمزي تقول حبيرو بخالق وغن دكتور أبي أحمد ناب سودان تسديدهم زلوو بمولوهم قول عسابيت زي بلومن أسابوتن من إسياتن تراي بمخانهم إزي أم دما أبالات حواحات يوم زسمع أبهالة زيادة مزنعتي زاد ليوم كمزوخون دما حبيرو بناي أبالات بارلاما تقعيت ناي دقف مقلتات زسخرة أبي أحمد زهابو مقلتين أبايتا بفلاي دما بقود داي سدتا نياتاتن أبل علي سلام وعين سبات ستقبرة مقتلتن دملكات زهابو مقلتي نن بيني إجمسل حيالو معكنات زينا ناب سودان بمخادن مس سدتا نياتات بمرخابن زقبرو أتسابتساب حيالو كابعاتهم سدتا نياتات قلعان سبيتن كومون أرقاين كمزر كبوهم تلفزيون الجزيرة أبز محلال فوتو زينا مس حدا كابتهم لعلي 14 أبو بزقبرتو كالمتيق أبتز تخيلو كينات أب عادتات يخون كتماتات عيني يبلي سني يبلي دبدابات بومبا يقبر كمزنبرا أب كلمة عينو عشر تتات كأتولو كمزر عين دمع حبيرو أبي أحمد نبارلاما أبز هابو مقلتي بتوسخي أب مونغو إيرتران إيتيوبيان زتبت حسلام مجمرتا مسرت سمع الجرس بحواحات كقبولو كمزو السنة انتو خوني أب متقبارو عنقفات كمزو خوني كقلتون كلو هواحات أب لعلي مكالاخل سراويت سمين إزي متقاعتي دحير مكيارو حيالو وتهدرات ترح نبسوم بمقبار ناب إيرترا خمزل آخه هزبن منقزتن إيرترا دما نتوم وتهدرات أب لعيو أستيو كدينو كمزع تقوم إتوم ناب إيرترا زغول وتهدرات ناي إيرترا وتهدرات كلان لبيسوم عاتي غومن تماليسوم قبل عليه واحد بزكاير ومدكعتي كم زتعوتو نسوم ناي إيرترا وتهدراوي كلان بملباسوم دما واحد ناي إيرترا وتهدرات كم زمسلوه قاليتو نسو بتوساخي ناب إيرترا مستيرا ومبسح كم زفت سمخ قلتون كلو نهزبن من قستتات إيرترا سودان دوبو سودان جوبوتي سوماليان كينيان أمسجنوم
ኣብይ ኣሕመድ ንፓርላማ ምድሪ ኣብ ዝሃበሉን ሕቶታት ኣብ ዝመለሰሉን ካብ ኣባላት ፓርላማ ብዘይካ ጣቂዒትን ናእዳን ዝኾነ ይኹን ነቐፌታ ወይ እውን በዳይ ሕቶ ኣይገጠሞን። ዝኸበርኩም ተኸታተልቲ መደባትና ንሎሚ ዝተዳለወ እዋናዊ ጉዳይ ኣብዚ ተዛዚሙሎ። ኣብ ዝቕፅል መደባትና ክሳብ ንራኽብ ሰሰናይ ንዓኹም ኣብዚ ክሰናበተኩም እየ።